رتيء جي به رغبت نه هئا ۽ دوستي دشمني جو سبب سنڌ هئا. دوستي دشمني جو سبب سنڌ هئا. ٻي ته ڪنهن سان ڊٻائي عداوت نه هئا. منهنجي مٽي سان جنهن کي محبت نه هئا، مون کي تنهن سان رتيء جي به رغبت نه هئا. منهنجي هن ڪلراٺي ڳوٺ، ڄڻ ته صدين جو اجڙيل ڳوٺ. ڏاڍا ڏنگا ڦڏا رستا، سڀ طئي ڪري هن ڪکائين جهڳي ۾ سڄي سنڌ کان مان جيڪو ڏٺو پئي ته هڪ شايد ئي شايد ڪو ننگر رهيل آهي، باقي سنڌ جي هر شهر کان آيل سڀني دوستن کي. اسپيشلي آئون سنڌ جو هڪڙو ڪردار ادي نازو ڌاريجو. اسان سنڌي قوم پنهنجي شاعري ۾ وڏيرن کي گهٽ وڌ به چوندا آهيون پر هيڏانهن هيء وڏيري به آهي جيڪا اڄ سڀني مردن جي وچ ۾ ويٺي آهي. هي آهي سنڌ. هن کي سنڌ چئبو آهي. آئون ان ادي جو مهرباني ٿورو ٿو مڃان. ان کان سواء. هڪ اهڙو شخص به منهنجي سامهون ويٺو آهي، جنهن کي الائي ڇو ڊپ ڪونه ٿو ٿئي ته هڪ باغين جي پروگرام ۾ ويٺو آهي، بغاوت ڪندڙن جي پروگرام ۾ ويٺو آهي. آئون ان جو عهدو ڪونه ٻڌائيندس، پر مون سان ڏاڍو پيار ڪندو آهي. هتان کان منهنجي خيال ۾ 350 ڪلوميٽر کان مٿي زاهد مغيري، آئون عهدو ڪونه ٿو ٻڌايان، اهو منهنجي سامهون ويٺو آهي. ته پوء جج جواب ڀلا. انهن جي آئون انهن جو شام جو ئي مون کي فون ڪيائون انهن جو مان انتهائي احسانمند ڏاڏا سائين چوان ۽ هڪڙي شيء ٻي ٻڌايان آئون اڃا سلام ڪونه ڪيو آهي پوء سڀني کان نالا وٺي پوء ڪندس ته منهنجو پنهنجو عزيز آهي رضا مهر. رئيس آفتاب انڙ جو مئنيجر ان جي پڳ جي رسم هئي. اتي سردار غلام نبي خان مري به ويٺا. سو مون کي هٿ ڏئي چيائون ڀلا تون اسان کي سالگرهه جي دعوت ڪونه ڏيندين ڇا؟ سچ ته ماڻهو ڪنهن کي ملهه خريد ڪندو آهي نه. چي يار توکان گهري دعوت ٿا وٺون. اڄ اهي به ويٺا آهن، انهن به ايڏا وڙ ڪيا آهن مون تي، انهن جا احسان آهن. ان کان سواء ڪنهن جا ڪنهن جا نالا کڻان مان؟ مان ادا محمد خان مري جو نالو کڻان جيڪو ها سائين او محمد خان شر مير ذهن ۾ پيو اچي مون کي محمد خان شر جو نالو کڻان يا مان ادا سمي چاچڙ جو نالو کڻان پر ڪنهن جا ڪنهن جا نالا کڻان سنڌ جي هر ڪنڊ کان آيل سڀني دوستن کي حق موجود جيئي سنڌ. مون کان اڳ ۾ جيڪي به مقررين ڳالهائي ويا اڃا کوڙن کي ڳالهائڻو هو. اڃا کوڙن کي ڳالهائڻو هو. آئون ته چاهيندس ته ڪيڪ جي رسم کان پوء ڀلي اهي دوست ڳالهائين. ڇو ته هيء پنهنجي هڪڙي اهڙي ڪچهري آهي، جتي چونڊجي شعور پهتو آهي. سڄي سنڌ کان، ڪراچي کان وٺي ڪشمور، گهوٽڪي، مان هاڻي هاڻي به ڏسان پيو گهوٽڪي جا ماڻهو، مون کي خبر ڪونهي ته آيا به آهن، اسماعيل مهر يا ارشاد لکڻ يا سڄي سنگت، ممتاز عارباڻي وارا مان هاڻي ڏٺا آهن. تو يعني سڄي سنڌ کان چونڊجي چونڊجي شعور آيو آهي. مون کان اڳ ۾ ڪنهن دوست ڳالهه ڪئي پاڻي تي اچو. منهنجي خيال ۾ مجيب مجيب ماڇي هڪ انتهائي باشعور ماڻهو جنهن اها ڳالهه ڪئي ته اسان جب هتي گڏ ٿيا آهيون هتان جڏهن موٽون ته ڪجهه نه ڪجهه ته کڻي وڃون نه ڪجهه ته ڪجهه ڪا سمجهه کڻي وڃون نه. سو پاڻ هي جيڪو هتي شعور گڏ ٿيو آهي يقينن منهنجي ته.